الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. فيه آيات بينات مقام إبراهيم، ومن دخله كان آمنا، ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا، ومن كفر فإن الله غني عن العالمين. وقال النبي صلى الله عليه وسلم: من حج هذا البيت فلم يرفث ولم يفسق رجع كما ولدته أمه۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر۔ لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ اے جمعہ ءِ بابرکتیں روچا مارا شمارا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہد مارا نیکی کارانی توفیق نصیب فرمائنات۔ مروچی منی دوست حضرت مولانا عبدالخالق بلیدی صاحب ماشاءاللہ تبلیغ ءَ بوتگ و اتکگ و مرچی مئے درمیان ءَ موجود انت، باز خوشی بوگا انت۔ اور ماشاءاللہ مئے بھائی عمر صاحب بھی تبلیغ ءَ چہ اتکا واپس، ہمے کہ ویڈیو بنائینیت۔ تو بہرحال کہ مروچی روچا بزاں مئے دو نوکیں دوست مئے درمیان ءَ موجود انت، تو ایشی ءَ چہ گیشتر خوشی بوگا انت۔ دعا بکنیت کہ اللہ تبارک و تعالی ہر وقت مارا شمارا نیکیں کارانی توکا وتی دوست و محبوبانی گوما صحیح معنی اللہ پاک خوشحالیں زندگی عطا فرمائنت۔ عزیزان گرامی، مروچی منی موضوع حج متعلقہ انت، چیا کہ انو اعلان بوتا حج۔ تو حج اعلان بوتا، بایدیں ہر مسلمان معلوم ببیت کہ 18 نومبر ءَ چی 3 دسمبر تک حج فارم جمع بنت۔ 6 دسمبر ءَ پدا قرعہ اندازی بیت۔ تو دراصل ہمے موقع بایدیں مردمان اطلاع برسی یا نہ شوق برسی تاکہ آ فارم جمع بکناں۔ تو اکثر ما چارتا ما حج موقع، ما ذی الحجہ، ما حج فضیلت وغیرہ بیان با۔ باز آ ٹیم ءَ شوق ہم پاد کیت، بلے چونکہ آ ٹیم ءَ نو روگ و نہ بیت، تو حج ءِ اے ٹیم ءَ بیان کنگ کہ مخلوق ءَ را اگر کسی ءَ را شوق است یا را رغبت ملیت، کسی ءَ را شوق یعنی کہ آئی ءَ را نصیب بیت، تو آ کوشش کنت اور انشاءاللہ وتی حج ءَ روت انت۔ تو چچکی بلائیں فائدہ کہ یک مردمی، یک مسلمانے ءَ را حج نصیب بیت۔ تو بہرحال ہر کسا را کہ اللہ پاک ءَ گنجائش داتا، ضرور بہ ضرور آ اے کارا وتی تاخیر مکننت۔ حج انچیں یک فرضے کہ اسلام ءِ جو پلر آں، بنیاد آں، آئی توکا شامل ایں۔ اے گپا یاد بدارت کہ بنی الاسلام علی خمس، اسلام ءِ جو بنیاد انت، جو آئی ءِ تعمیرات انت، آ قائم انت پنچ بنیاد ءِ سرا، پنچ ستون ءِ سرا، پنچ پلر و منگانی سرا۔ تو آنی توکا یک پلری حج انت، یعنی حج فرض انت۔ زندگی ءِ توکا یک بری حج کنگ فرض انت۔ تو اگر یک مردمی ءَ را حج ءِ گنجائش ببیت تو آ تاخیر بکن۔ دیمے سالا، دیمے سالا، دیمے سالا، یہاں تک کہ پدا حج ءِ جند مکنت، تو اے سکیں بلائیں گناہے۔ اور مروچی انشاءاللہ اے وعظے توکا مارا شمارا بخوبی اندازہ بیت کہ چچکیں بلائیں آئی واسطہ وبالے کہ یک مردمے ءَ را گنجائش ببیت تو ایشی ءَ چہ باوجود حج مکنت۔ تو بہرحال ہر مسلمان کہ آرا نیست بھی آئی بایدیں خواہش ببی کہ اللہ تو منا دات، منا کدی بھی موقع رست، من ضرور حج کئی۔ و پدا کہ اللہ موقع بدنت، بایدیں اولی فکر وتی حج ءِ بکنت۔ بایدیں کہ حج ءِ بارہ مردم فکرمند بہ بیت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ اللہ وتی حق شرا شمار کت۔ اللہ گوشی، او بندہاں، یک حقی من ہم داری، شمئے سرا اے حقیں چیز، وللہ علی الناس حج البیت۔ تو یعنی بیت اللہ حج اے حق انت، بندہ اللہ ءِ حق ادا بکنت۔ اللہ مئے شمئے سرا فرض کتا۔ لہذا ہر انسان ءَ بایدیں خواہش بہ بیت کہ من بریں حج ءَ، اللہ ءِ نیمگا من بریں سفر بکیں، اللہ ءِ حکم ءِ سرا من عمل بکیں۔ کسی ءَ را کہ اللہ پاک فرمائنی گنجائش است، ہر انسانی کہ آرا گنجائش است، آئی سرا فرض انت کہ حج بکنت۔ و اگر کسی ناشکری کنت، کسی کہ حج نہ کنت، کسی کہ انکار کنت، کسی کہ آئی ءَ را نہ کنت، ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ گڑا اللہ بے پرواہ انت دوئیں جہان ءِ مردمان چی، اللہ را کسی گڑا پرواہ نیست۔ اگر کسی ءَ ناشکری کو، ادا کفر مطلب ناشکری چی، یعنی حج زر است تو حج نہ کو، کسی ءَ را گنجائش است تو آئی حج نہ کت۔ اللہ گوشی، ما ہم بے پرواہیں ذاتی ہوں، منا کسی پرواہ نیست۔ لہذا اے منی و تئی ضرورت انت، منی و تئی حاجت انت۔ اللہ منی تئی سرا فرض کتا، لیکن اشی فائدہ منی تئی واسطہ انت۔ لہذا او عزیزاں، آ زرے کہ من تو دگہ دنیا ءِ باریں کجا کجا بباد دیاں، باز مردمان دنیا ءِ جاگہ زمین استاں، پدا بھی وتی زراں بند کناں، زمین زوراں، جائیداد زوراں۔ مستقبل و چکانی فکر انتی، آرا وتی آئندہ مستقبل فکر انت۔ سمجھتے نا، وتی چکانی آئندہ فکر انتی، حالانکہ ضرورت چی زیادہ زرتا ایری کتا، انگا حجا نہ رو۔ چکانی فکر، چکانی غم، مستقبل غم۔ تو چی شئی مردم قیامت تا اللہ دستا کپی، اللہ شر یلہ دنت؟ اللہ شر جست نہ کن کہ من ترا گنجائش داتگا تو پرچہ حج نہ کت؟ من ترا را گنجائش داتگا تو پرچہ حجا نہ شتے؟ ضرور شر جست بیت۔ ضرور اللہ پاک وتی سوال مردمار جست کنت۔ اللہ پاک حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آرا، وقتی کہ حضرت ابراہیم علیہ السلام آ بیت اللہ بنیادانا کشت و برابر کت، بیت اللہ را تیار کت، اللہ پاک فرمائند، "وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ"، نو اعلان کا مردمان حج بارہ بگوش۔ لک اب کوہ سرا اعلان کن۔ تو ابراہیم علیہ الصلوۃ والسلام آرا اللہ پاک اعلان حکم دا، جبکہ اودا مردم کس نیستت، انسانیت نیستت۔ او ابراہیم، تو حج اعلان بکن، یأتوک رجالا وعلی کل ضامر یأتین من کل فج عمیق۔ پیدل مخلوق کاینت، اشتران لاگر کنن کاینت، دور دراز سفر کنن کاینت، دنیا سواریاں بدل کنن کاینت، دنیا نول و باڑا دینت کاینت، بلائیں بلائیں راہاں برنت کاینت، بس تو اعلان کن۔ اعلان کا مردمان حج واسطہ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنیت، لما فرغ ابراہیم من بناء البیت، وقتی کہ حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ را بنائینت، وت و اسماعیل تیارش کو بیت اللہ را، بیت اللہ تعمیر وقتی کہ مکمل اش کت، قال رب قد فرغت، گوشتی اللہ من وتی کار مکمل کو، بیت اللہ را من تعمیر کو، بیت اللہ بنیاد من درگینتت کو، آرا من برابر کت، یا اللہ من چری کارا فارغ بوتوں۔ تو اللہ پاک فرمائنت، فقال اذن فی الناس بالحج، اعلان بکن، اذن بانگ بدے، توار بکن، گوانک بجن مردمان حج واسطہ، مردمان توار بکن، حج واسطہ اعلان بکن۔ قال رب ما یبلغ صوتی، گوشتی اللہ منی آواز چہ کجا تک روت؟ منی آواز چچکا تک سر بیت؟ منی آواز چہ کئی گوشا کپیت؟ چون منی آواز انچو سر بیت کہ ادا من کس نہ گندی، ادا من کس نہ گندگا و منی دیما کس نیست۔ تو اللہ پاک فرمائنت، قال اذن وعلی البلاغ، ابراہیم توار جنگ تئی کار، بانگ دیگ تئی کار، گوانک جنگ تئی کار، اشانی توار جنگ تئی کار و تئی آواز اشان تک سر کنگ منی کار۔ تو اللہ پاک حضرت ابراہیم علیہ السلام فرمائیں، تو وتی آواز بلند کن، وتی آواز اشان سنائیں۔ تو حضرت ابراہیم علیہ السلام فرمائیں، وقال رب کیف اقول، اللہ من چی بگوشی؟ ہما الفاظاں بھی منا سوج بدے، ہما لفظاں منا بگوش، من چی سوج بدیں؟ قال قل، ابراہیم علیہ السلام را گوشگ بوت، تو بگوش، یا ایھا الناس، او مردماں، کتب علیکم الحج، حج شمئے سرا فرض انت، حج شمئے سرا فرض کنگ بوتا۔ او مردماں، حج آرا شمئے سرا فرض کنگ بوتا۔ نو یہ حج کہ شمئے سرا فرض انت، حج البیت العتیق، حج البیت العتیق، یہ جو اللہ لوگ انت، یہ اللہ قدیمی لوگ انت، یہ اللہ پرانے جو لوگ انت، یہ ساری حضرت آدم علیہ السلام دنیا آگا چی ساری چی وجود بوتا۔ لہذا ای لوگ نیمگا بگوش، شمئے سرا فرض بیا ای لوگا۔ فسمعه من بین السماء والارض، یہ آسمان و زمین درمیان درسیں جاگہ ابراہیم آواز شنگ کنگ بوت۔ حضرت ابراہیم علیہ السلام آواز درسیں جاگہ شت۔ الا انهم یجیئون من اقصی الارض یلبون، تی آواز ہر جاگہ سر بی، مخلوقات تلبیہ وانان با کایاں تی حج نیمگا، تی آواز نیمگا، تی پکار نیمگا، مردم تلبیہ وانان کنان کایاں تی، تو بس صرف آواز بجن۔ تو حضرت ابراہیم علیہ السلام آواز آرا رب کائنات زندگ و مردگ تک سر کت، آ کہ آ ٹیما نبوتگانی روحان تک اللہ پاک آواز آنی گوشن تک، آنی روحان تک اشکت۔ ہما روح ارواحاں تک اشکت۔ نو ہر کجام روحا، ہر کجام ارواحاں یک بری لبیک کت، یک بری حج کن، 10 برا، 10 رندا، ہمینچو رندا کہ یکے لبیک کت، ہمینچو رندا رو حج۔ تو روحاں یکی، ہر انسان، کل مولود یولد علی الفطرہ، انسان جو مولود انت، انسانیت، ہر اسلام والا چک، ہر ننکی چک فطرت سرا پیداک بیت۔ نو رندا پدا برباد بیت، رندا پدا غلطیں سوسائٹیانی وجہ چی تباہ بیت، ورنہ ہر گونڈوئے دلے توکا شوق حج موجود انت، شوق عمرہ موجود انت، ہر مسلمان بلکہ دلے توکا موجود انت۔ نوں رندا پدا مخلوقاتاں مردمانا دل پروش کناں یا باز مردماں چی بیہودیں گپ جاں، اڑے اے زراں کہ تو حجا خرچ کنے، غریبی ءَ را بدیش، نیزگاری ءَ را بدیش، فلانی ءَ را بدیش، فلان جاگہ مشکل والا بدیش، یعنی حج و فرض اشرا کنگ نیلیت۔ اور اشرا چی ترغیب دنت؟ تو اے زراں کہ غریب مسکینانا دیئے، ترا چہ ہزار حجا گیشتر ثواب رسی۔ اے گپا یاد بدار کہ غریب و مسکین مدد اللہ ترا حکم دنت، اللہ رسول حکم دنت، لیکن قطعاً اشی مقصد ایش نہیں کہ تو وتی حجا مکن۔ چچو غریب مسکینا را تو وتی حجا یلہ دیئے، تعاون کت کنے۔ دنیا توکا غریب مسکین چچو کمی، ہچ کمی نیست۔ ہر سال تو وتی زراں یک غریبی ءَ را بدیئے، اگر 10 غریبانا بدیئے، زندگی بھر تو حج مکنے، تو چوش قیامت ترا اللہ جست نہ کنت؟ باز مردم گوشی، عید قربانی روچا چیا تو پس و گوک کشے، زراں غریبی ءَ راشن بکن بدے۔ حالانکہ اے روچانی توکا اللہ حکم ہمیش قربانی بکن۔ حج روچاں اللہ حکم ہمیش کہ حج بکن۔ ہاں، اگر یک مردمے وتی فرض حج کتا، نوں نفلی حج بابتا ہمیش کہ تو غریب مسکینانی مدد بکن بہتر۔ نفلی حج تئی سرا ضروری نہیں۔ نفلی حج ترا قیامت جست نہ بیت۔ نفلی حج بارہ ترا اللہ قیامت جست نہ کہ پرچہ تو نفلی حج نہ کتا۔ حضرت مولانا شیخ الاسلام مفتی تقی عثمانی صاحب دامت برکاتہم العالیہ فرمائیت کہ اے جو تو نفلی حج عمرہ کنے، انو تئی فلسطین آرا، غزہ آرا چچو زر ضرورت؟ آنا چچو مالیت ضرورت ایں، آ گژنگ انت۔ آنی چکاں برو بچار، آنی لوگاں برو بچار، تو عبرت گرے۔ گژنے وجہ چی آنی ہڈ در اتکگ انت، گژنے وجہ چی آ وفات بوگا انت، گژنے وجہ چی آ مرگا انت، شہید بوگا انت، درو یعنی کہ چچو خستہ حالی انت۔ نوں آ زری کہ تو نفلی حجا خرچ کنے، فلسطین راج دے، نفلی عمرہ خرچ کنے، فلسطین راج دے، تو اے چیز توکا کدی اعتراض نیست۔ لیکن وتی فرض حجا مکن، وتی فرضی حجا مکن کہ مطلب اشیں کہ غریب مچی اور دنیا سجیں غریباں تو کنٹرول کت کنے۔ دنیا سجیں غریبانی اگر ترا اے وڑ فکر بہ بی کہ ما حج نہ کئی، کہ ما غریباں نہ دئی، واللہ کہ تو بزاں شریعت اسلام ہے، یعنی کہ سرا عمل نہ کت۔ ہاں، وتی فرض حج ترا ضرور کنگی، بالکل ترا وتی فرض حج کنگی انت۔ آ رندی گڑا پدا نفلی حجانی باری انچو بکن۔ نوں باز مردم ہستے ملحد قسم مردم، سمجھتے نا؟ یکے ءَ را اگر آئی فون بہ بی چچکا زرتا، گوشی انچو لکھ، آر اعتراض نیست۔ اڑے گاڑی چچو گی، انچو کروڑے گی، اعتراض نیست۔ اے لوگ تو چچکا بستا، انچکا، نگوشی کہ غریب آرا بداتی نا۔ اے دنیای چیزانی باریا ہچبر نگوشی تو غریب و بزگانا بداتی نا۔ تو فلان مسکین علاج کتی، فلان مردم آرا مطلب اشیں کہ تو بداتی نا، لیکن حج باریا دمانا اشی للک سوریت، دمانا ای تئی دلا خراب کنت۔ تو عزیزان گرامی، منا و ترا ای چیز سمجھگ لوٹیت کہ من تو بسمجھاں کہ حضرت آدم علیہ السلام چہ بگر تا حضرت محمد صلی اللہ علیہ وسلم تک درسیں نبیاں، غالباً درسیں نبیاں حج کتا، الا اگر یکی دو شاذ و نادر مثال، لیکن اکثریت یعنی نبیاں حج کتا، درسیں نبیاں حج کتا۔ اور باقاعدہ حدیث توکا موجود ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ فرمائنا، وقتی کہ ما چمدا حجا روگا آتے، تو واجہ مارا گشاں کو، ادا حضرت موسیٰ روگا بوتا چو گشتگی، ادا حضرت یونس روگا بوتا گوتی اشترا ای وڑ گشتگی۔ پیغمبرانی قصہ واجہ کناں کتا۔ سمجھتے نا؟ پیغمبرانی گپ جناں کتا، ای پیغمبر درو حج آتکگن۔ سجیں پیغمبراں حج کتا۔ تو منی عزیزان گرامی، ما شما ہما پیغمبرانی منوکن نے۔ من تو ہما پیغمبرانی طریقے سرا چلوکی مردم ہاں۔ اور منی تئی پیغمبر حج کتگ و حج ترغیب داتا۔ باقاعدہ قرآن آیت نازل بوتگنت حج بارہ۔ تو بایدیں کہ من تو مالیت مچارا۔ 12 لکھ روپی تقریباً غالباً جمع کنگی انت۔ باقی 1، 2 لکھ، 3 لکھ مردم وتی جیب خرچی واسطہ، یعنی 13، 14 لکھ کا حج بیت انت۔ تو گوشگے مقصد ایشیں کہ مرچی دورا آرا کہ اللہ داتا، 12، 15 لکھ ہچی نہیں، آرا کہ نی و نی، آرا کہ نی آرا خدا گندیت۔ باقی آرا کہ است انت، ای گمانا مبو کہ ای زر من کاروبار کئیں، دے جاگہ زوری، چکانی واسطہ لوگ بندیں، دیم ترا پدا ماچ کہ ای بولی سکیں بلائی۔ اور ای یک دوکہ شیطان نیمگا چی۔ کہ انسان سرا ای بلائیں یک دوکئی کیتی، ای ہما بلائیں دوکئی۔ تو بہرحال ای چیزا ہر انسان بسمجھت کہ حج مردم سرا فرض انت، ای سنتی نہیں، نفلی نہیں کہ تو گشے من کو کو نہ کو نہ کو، فرض انت۔ سمجھتے نا؟ حج چہ فرائضانی توکا شامل انت، لہذا اشی توکا کوئی چون چان کنگ نبیت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کنت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، من حج هذا البيت، ہر کجا مردما کہ بیت اللہ ای لوگے، بیت اللہ حجارا کو، فلم يرفث ولم يفسق رجع كما ولدته أمه۔ اودا دگہ گندگیں گپی نہ جت، دگہ زا و بد و رد و دگہ فسق و فجوری نہ کت، دگہ اودا جھگڑا و فسادی نہ کت، یعنی شریں خوفے گوما، اللہ ءِ ترسے گوما، سنتانی مطابق بالکل یک، یعنی ہما ذمہ دارانہ وتی حجی کت۔ تو اللہ ءِ رسول فرمائے، واپس ہمے وڑا کیت کہ ماتا نو پیدا کت۔ یعنی سجہیں گناہ آئی ختم، بالکل انچو کہ ماتا پیدا کتا ہمے پیم۔ تو یعنی حج مردم گناہ ختم کنت، حج مردم گزشتہ گناہ خلاص کنت۔ ہاں، اگر حقوق العباد تئی سرا است کہ وام ترا پر، دگہ حقوق العباد ہستن تو آنی معافیا بلوٹ، آنی ترا مطلب اشیں کہ ترتیب کنگی انت، باقی نماز وغیرہ تئی قضا آ وانگی انت، بلے باقی گناہ معاف بنت۔ کمو گناہ انسان کنت، کمو قصور انسان کنت، بلائیں بلائیں گناہانی توکا مردم مبتلا انت۔ اور بالکل اے کس کمار نہ کن کہ من گناہانی توکا۔ تو بہرحال گناہ درو معاف کنگ بنت۔ حضرت عمرو بن عاص وقتی کہ لوٹت کہ من مسلمان بی، تو اللہ ءِ رسول ءِ گورا ات نشت، واجہ من مسلمان بوگ لوٹی۔ واجہ فرمائن، واجہ وتی دستارا چو دا کہ بیا بیعت بکن۔ بیعت ہمیشیں کہ ہما وعدہ و اقرار کنگ بی، بیعت بکن، منی دستا بیعت بکن۔ تو آئی ابری دستار آورت، پہ دست پشتا کشت۔ واجہ جست کو تو دست پشتا کشت؟ گوشی من یک شرطیا بس اسلام قبول کئیں۔ آ شرط اشیں کہ منی ساری درسیں گناہ، درسیں دشمنی، درسیں قصور معاف ببن، گڑا ہمے شرطا من اسلام قبول کئیں۔ تو اللہ رسول فرمائے، عمر زانہ تو نزانے، اسلام آرگ ءِ گونا کوہنیں درسیں گناہ معاف باں، ہجرت گناہ معاف کن، حج گناہ معاف کن، تو زانہ صحیح نہ اے چیزا؟ نو گوشتے ٹھیک ہے، گڑا من بیعت کی، نو بیعت ہی کت۔ عمرو بن عاص ہمائیں کہ اسلام آرا سب سے زیادہ نقصان ہمیں مرد داتگ انت۔ وت و خالد بن ولید اسلام ءِ کٹریں دشمن بوتگ انت۔ وت و خالد بن ولید اسلام ءَ را ہمیشہ نقصان داتا۔ یہاں تک کہ وقتی کہ حبشہ ءِ مردم شتاں ہجرت کو حبشہ، ہمیں عمرو بن عاص پشتا شت و اودا شاہ نجاشی ءَ را گوشت کہ اے مردماں تئی خلاف ءَ چونیں گپ جناں، حضرت عیسیٰ ءِ خلاف ءَ گپ جناں، اے حضرت عیسیٰ را خدا ءِ چک نہ سمجھاں، حضرت عیسیٰ را خدا ءِ اولاد نہ سمجھاں، وغیرہ وغیرہ۔ اشاں تو تئی ملکا جاگہ دیے، اشاں بلکہ پدا ما اودا مکہ یعنی رواں اودا اشاں عذاب دیاں۔ یہ انچیں دشمنی ات۔ لیکن وقتی کہ ایمان اللہ نصیب کت، تو انچیں نیکیں انسانے بنت، پدا باقاعدہ ہمینچو اشی سرا اعتماد بنت کہ ملکانی گورنر مقرر کنگ بوت۔ حضرت عمر، حضرت ابوبکر درست اشرا گورنر مقرر کت۔ اللہ رسول اشا چی چچو یعنی کہ کار کشت پدا۔ چہ وقتی دشمن ءَ کٹر دشمن دوست بنت، گڑا زبردست دوست بنت، بہترین دوست۔ اور آئی چک عبداللہ حضرت ابو ہریرہ ہم مقابل۔ ابو ہریرہ روایت، حضرت ابو ہریرہ فرمائنیت کہ مطلب اشی من نہ لکھتا، من چو وتی ذہنا چی یاد کتاں کہ اللہ رسول منی واسطہ نیک دعا کو۔ عبداللہ بن عمرو بن عاص لکھتا، یعنی راوی بلائیں حدیثانی، آئی چک چچو حدیثانی بلائیں راوی بنت۔ تو ایشاں چون دین ءِ خدمت کت پدا، چچو دین ءِ واسطہ ہزمت کت۔ خالد بن ولید چچو دین ءَ را فائدہ دات، چچو دین ءِ واسطہ محنت و جہد کت۔ ساری دین ءِ دشمن اتاں۔ تو منی عزیز، گپ کہ مردم سمجھا کیت، بایدیں پدا مردم ہما مطابق۔ ما حیران ہوں کہ مئے زمانہ مسلمان ننکی چی دین ءِ توکا ایں، بلے دین کدی سمجھا نیت۔ دین کدی دین ءَ را وتی خواہشاتانی سرا چلائینت۔ ہمدا بچار، مطلب اشیں وتی خوشیانی توکا، وتی سورانی توکا، انچیں مطلب اشیں کہ گانا بجانا، دنیا ءِ نافرمانیاں کننت۔ سمجھتے نا؟ تو حیران کہ مسلمانی ہوا۔ سمجھتے نا؟ اے چون عجیب، یعنی اے چیا چو کنگا ایں؟ آیا شرع نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت معلوم نہیں انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم معلوم نہیں انت، لیکن بس مرچی مسلمان لوٹی ما ماڈرن مسلمان بہ بی۔ منی دل ہما وڑ گوشی، ما ہما وڑ اسلام بزور۔ منی عزیزاں، ای وڑ کنگ نقصان انت۔ پکائیں مسلمان بہ بے، انچو کہ صحابہ بوتگاں۔ آمنوا کما آمن الناس۔ انچو مسلمان بہ بے کہ انچو آ صحابہ بوتگاں۔ گڑا من تو کامیاب باں۔ اللہ رسول فرمائے، ما انا علیہ و اصحابی، من و منی صحاباں چی کتا ہما وڑ زندگی بگوازین۔ بلے ما ای وڑ نیاں، یقین بکن۔ میں بس ہما ماڈرن مسلمانی، مسلمان گوشتا من نماز نہ کن۔ یقین بکن، ای بالکل عجبیں گپے۔ ای گپ بالکل سمجھا چی ڈنیں گپے۔ کول بلوچانی ای گپ دوچ نہ داں۔ ای گپ ہچ وڑا سمجھا نیت کہ یک مسلمانی نماز نہ کنت۔ بالکل سمجھا ڈنیں گپے۔ وقت و زمانے مردماں و ای گپانی سرا ہچ، یعنی کہ آنی ذہن و دماغ نہ بوتے گپ۔ اے رندا پدا اے مصیبت شروع بوت۔ رندا پدا اے سلسلہ شروع بوت کہ مسلماناں نماز یلہ دات۔ ورنہ شروع مسلماناں ہچبر اے کار نہ کت۔ حتیٰ کہ آ زمانہ منافق نماز پابند بوتگ۔ منافق ہم پنچ وقت نماز با جماعت کتا۔ تو ای پیمانی توکا نماز یعنی کہ محبت بوتگ۔ تو عزیزان گرامی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم را وقتی کہ جست کنگ بوت، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنت، قال سئل النبی صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم را جست کنگ بو، ای الاعمال افضل، واجہ کجام اعمال درساں چی افضل انت؟ قال ایمان باللہ ورسولہ، گوشتے ایمان اللہ سرا۔ قال ایمان باللہ ورسولہ، گوشتے ایمان آرگ اللہ سرا و رسول سرا، یعنی اول کلمہ، اول افضلیں عمل کلمہ انت کہ انسان کلمہ وانیت۔ قیل ثم ماذا، پدا جست کنگ واجہ گڑا اشیا چی پد؟ قال جہاد فی سبیل اللہ، گوشتے اللہ راہ جہاد۔ قیل ثم ماذا، پدا چی؟ قال حج مبرور، اما حج کہ آ قبول ببیت، حج اما جو قبول ببیت۔ تو پمیشا اللہ پاک قرآن توکا فرمائنیت، وقتے کہ حضرت عباس گرفتار بوت، اللہ رسول ناکو حضرت عباس غزوہ بدر توکا کافرانی نیمگا اتکگا جنگا، مسلمان نیتی ٹیمبا، کفار لشکر گونگ۔ وقتے گرفتار بوت، رندا الحمدللہ اللہ اسلام دولت چی مالا مال کو ہمیں ٹیم گپا۔ تو اشیا گوشت کہ ما مطلب اشیں حاجیانا اودا آپ وارینا، سمجھتے نا؟ اور ما حاجیانی ما مسجد حرام حفاظت کنوک، تو وتی خوبی بیان کت۔ تو اللہ پاکا باقاعدہ قرآن آیت نازل کت، سورہ توبہ آیت، اجعلتم سقایة الحاج وعمارة المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ واللہ لا یہدی القوم الظالمین۔ آیا شما یک سمجھتا ہمیں چیزا را کہ ایمان آرگ اللہ سرا اور اللہ راہ جہاد کنگ گوں ہمیں چیزا کہ حاجیان آپ بوارین، مسجد حرام خدمتا بکاں، مسجد حرام صفائی ستھرائی بکاں، آیا شما ای دوئیں چیزانا یک کتا؟ اللہ گورا ہچبر یک نباں۔ اللہ گورا ہچبر ای چیز یک نبی کہ یک مردمی ایمان آورتگ و جہاد کنت و دگہ یک مردمی صرف مسیتا، مسجد حراما صفائی کنت و اودے زمزم آپ مردمان وارینی۔ ای ہچبر یک بوت نکنا۔ اللہ پاک فرمائنیت، ایمان آرگ اللہ سرا، ای رسول سرا، پدا اللہ راہ جہاد کنگ، ای یک بلائیں عظیمیں درجہ ای، ای بلائیں چیزی۔ اللہ ہدایت نہ دن ظالمیں مردمانا، کدی بھی ای چیز برابر بوت نہ کنا۔ مجاہد کہ اللہ راہ جہاد کنت اور آ کہ صرف مسجد حرام صفائی و ستھرائی و ذمہ داری کن، یک نہ باں۔ سمجھتے نا؟ انو مطلب اشیں کہ جو غزہ جہاد کنگا آیا، اے جو فلسطین توکا جہاد کنگا، یحییٰ سنوار مجاہدی چچکے بلائیں شہید کنگ بوت۔ تو مطلب اشیں آخری ٹیمبا بھی وتی لٹا زوری ہما ڈرونا را جت۔ تو چیش تو اشرا او ابن سلمان را برابر کنے؟ ای محمد ابن سلمان کہ انو سعودیہ توکا بلائیں سینمائی پچ کتا۔ سعودیہ توکا انو پوری دنیا سنگر لوٹائینگ بوگاں کہ بیا ادا گانا بجنت۔ پاکستانی عاطف نامی نے گوشتا، من گانا بجانا والا سنگری ہوں، بلے من اللہ نجات بدن کہ من مکہ بیائی نو سنگری بکیں۔ من اودا بیائیں گانا بجیں۔ من زانیں اے گناہ انت۔ منی نوں روزی و معیشت من کنگاں، بلے من زانیں گناہ انت۔ اے گناہ من بیائیں مکہ سرزمین بکیں۔ اے گناہ من بیائیں ہمودا بکیں کہ پاکیں سرزمین انت۔ اودا کہ صحابانی خون رتکگ ات۔ اے گناہ من بیائیں ہمودا بکیں۔ اے مردا بلائیں سینمائے بنائینتا مکہ توکا، یقین بکن۔ اے پیم حال، پمیشا ما یک بزرگی جو وابی دیستگ ات، سمجھتے نا، کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چو وپتگ و یک کمی ابن سلمان ہے، دومی عمران خان، اللہ رسول را تکلیف دیگ۔ واللہ یہ وابار باقاعدہ شنگ کتگ ات۔ تو یہ انچو نیانت انچو پہ دیمیں گپ۔ تو نوں تو اندازہ بجاں، اودا غزہ مرگا انت، غزہ جنین آدم شہید بوگا انت، آئی گوما چچو ظلم بوگا انت۔ تو اندازہ بجاں، اودا لوگ درو روچ پہ روچ اے بلائیں بمبانا لگگا انت، چچو تکلیف بوگا انت۔ اور اشانی کار چی انت؟ سنگر لوٹائیں، شاہ رخ و ماہ رخاں لوٹائیں، سلمان و پلمان و عامر و پامراں لوٹائیں، ایشانی حالت اتکہ دا سر انت۔ یعنی کہ اللہ ء جو ہما عزت شمارا ملتا ہمیں بیت اللہ ء وجہ چی، ہمیں سرزمین ء وجہ چی، ہمیں یعنی کہ حرمین شریفین ء وجہ چی شمارا جو عزت ملتا، بس دنیا ء رنگانی توکا رنگ اش گت۔ غفلت ء توکا۔ یا من بدنیا اشتغل قد غره طول الامل، اولم یزل فی غفلة حتی دنا منه الاجل، الموت یأتی بغتة والقبر صندوق العمل۔ اصبر علی احوالها لا موت الا بالاجل۔ تو چی اشتا؟ ترا چی بات، ترا اللہ ہما وڑا جستم بکنتی چیزانی تو گڑا اندازہ جنے۔ اللہ پاک فرمانی، منی راہ جہاد کنگ اور یہ مسجد حرام مطلب صفائی ستھرائی و زمزم آپانی پیک کنگ و مردمان وارینگ، یہ آ چیزیں برابر نبی۔ ترا چی کمی انت؟ مرچی امت مسلمہ را چی کمی انت؟ 58 ملک غالباً یا 60 ملک، اشانا چی کمی انت؟ سمجھتے نا؟ دو ارسانی ٹیلگانی کلہ چمانی دیما، سمجھتے نا؟ اودا غزہ بیچارہ، فلسطین چی وڑ بوگا انت، مسجد اقصی چی حال بوگا انت۔ اے مطلب اشیں کہ نیتن یاہو گوشتا کہ من مطلب اشیں کہ چوشیں زانت، آرا شر معلوم انت۔ سمجھتے نا کہ ما یکے را وامدار کتگو، یکے را زامات کتگو، یکے را ناکو کتگو، یکے را چی کتگو، یکی بلیک میل کتگو، یکے را کجام وڑا، کجام طریقہ، ما چے وڑ، چی پیم اشارا پسارتا، شر زانت کہ ما چی پیم I am F وام داتگا، شر زانت، آ شر زانت کہ ما اشانا چی پیم سیر و آباد کتا، شر زانت، آ زانت کہ مئے دست اودا کہ رسی، آہانا ما چی پیم وتی غلام بنائینتا۔ سمجھتے نا؟ آنا ما چی پیم وتی غلام چی غلام تر کتا۔ آ زانت کہ دا کس نسوری، تارا شر معلوم انت۔ سمجھتے نا؟ آنکھ مچولی کنگی ہر وقتا۔ ایران و اسرائیل مڑگاں گوشی بیا کہ ایشی آرا 400 میزائل جا، ایشنا 500 میزائل جا۔ مرگا یک آری نہ میریت۔ مرگا یک مکسکی نہ میریت۔ او بس میزائل جنوکائی، او ہمیں پیما دنیا را ایشان رد داتا۔ تو کیرا رد دیے؟ یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون۔ اللہ پاک صاحب شمئے بارہ فرمائنتا۔ اے درو توکا وت موتا دوستاں، جگری دوست۔ دو محبتاں وت ما وتا یکی دومی عشق و عاشقاں ترا منا دھوکہ دیاں۔ بس باز بیچارہ چو دھوکہ وا۔ سمجھتے نا؟ گوشی بچاری، بچاری چون جنگا انت۔ یا وڑے ای جنگ ہمیں وڑیں جنگ انت۔ سمجھتے نا؟ میں و ہمیں جو ہمیں سلنڈر، گیس سلنڈر ترکی 10 20 مردم با، آ ظالم بلائیں میزائل کپی یک مکس کی نمی۔ اے پیم یعنی زبر انت۔ تو منی عزیزاں، دنیا یکدم انو دھوکہ توکا شتا، یقین بکن۔ مخلوق خوب دھوکہ ورگا انت۔ آ جو حقیقت کار آینت، اللہ ہماہانا شر زانت اور آ بالکل زبردست کار آینت۔ اے بلائیں اسرائیل ار بگو تو حماس چچو فوجی جتا، چچو یعنی مجاہد تو جتا یا جت کنے۔ سمجھتے نا؟ الا باللہ، الا دکا زاری جنگ توکا مردم جنگ وبی، ہما یکے کہ جنگ بی آئی ہائی لائٹ کنا۔ باقی چی؟ درو ہمیں گونڈو ہم بجا۔ باقی ہمیشیں درو ہمیں جنین آدم ہم بجا۔ سمجھتے نا؟ ہما گپے گوشی کہ دست نرسی گوں کرگا، دست نرسی گوں لاگا کرگا جائی۔ جی میں تفصیل نہ رہی۔ سمجھتے نا؟ بس ہمیں چکا دست کہ نرسی گوں کرگا، گڑا لاگا، دست نرسی گوں لاگا کرگا جائی۔ تو ہما قصہ بنتا۔ دست نرسی گوں مجاہداں، سمجھتے نا؟ نو ہمیں بیچارے گونڈو ہم بجاں۔ بیچارگی مطلب اشیں کہ جنین آدم ہم بجاں۔ حالانکہ جنین آدمانی واسطہ بی بی عائشہ فرمانی، من گو یا رسول اللہ، منی دل گوشی کہ من جہاد بری۔ واجہ فرمانی، شما جنین آدمان جہاد بس حج ہیں۔ شما حجا شتے بزاں شما جہاد شتے، شما جہاد مروت۔ اے جنین آدمی کاری نہیں۔ جنین آدم کمزوریں، آئی ذمہ داری اللہ نہ کتا۔ اللہ ءَ ذمہ داری مردینانی سر کتا۔ نو مرچی بیچارگیں جنین آدمانی چی انجام ہے؟ خدا ءِ قسمیں، جنین آدماں گوشتا، مارا اے ظالم اسرائیلی فوجی مئے گوما بدکاری تک کنگا ہے۔ مرچی مئے مسلمان ہرچی ہے، قسم خدا ءِ تو حیران شا چی ہے؟ اے چونیں خواب غفلت ءِ شکار انت، یقین بکن۔ آرا کہ طاقت است، آرا کہ قوت است، آ چیا واب انت؟ چیئے واسطہ ترا چیئے فکر انت؟ افغانستان ءَ بچار، چو اسامہ بن لادن ءَ بدے نہ شمئے حکومتی ختم شو، ختم، ختم۔ حکومتی ختم کت ایشاں، مئے شمئے درسانی دیما انت۔ 2004 ءَ چی نہ کو ایشاں۔ لیکن ایشاں بھی گوشت کہ مارا وتی رب ءِ سر یقین ہے۔ نصر من اللہ و فتح قریب۔ ایشاں پدا وتی کوشش کت، کت، یہاں تک کہ 20 سال لگت۔ 20 سال ءِ توکا دنیا ءِ مجاہد تکلیف کنگ بوتاں، آنت، قید و بند، صعوبت، شہادت۔ عبدالسلام ضعیف، چونے آ گندگا چی چونے ضعیف، یقین بکن، غیرتی ٹکری۔ عبدالسلام ضعیف، اشانی مطلب اشیں کہ چی گوشنتی سفیر ات۔ ارے سفیر انچی چیزی تو آرا یک ملک ءِ حوالہ کنے، بلے I am F آرا کلام بجنات نا۔ تو کہ I am F ءِ قرضدار ہے، گڑا ہرچی بی بی، بس زگار حوالہ کت۔ ایشی وتی داستان لکھتا، قسم انسان ونت نہ کنت۔ ای پہ مردمے گوا، ای وڑی غیرتی مردمارا برہنک کتا۔ بالکل برہنک، چی کچک میں سرا یلہ داتا۔ کجام اذیت۔ من ہمیں گپا سک درد بو، گوشی ما اے دگراں گو، اگاں مارا ایشاں برہنک کتا، شما کم از کم چماں جہل بکنے، مارا مچارے، ما شمارا یک روچی نچار۔ ای حال بوتا غیرتی، نمازی، عالمی، مجاہدیں مردانی ای حال بوتا امریکہ دستا۔ و باز امریکہ گلاگا سیر نہ کنت۔ امریکہ ای وٹ، ہمیں اسرائیل امریکہ ہر روچ مدد پیدا کنت، ہر روچ برطانیہ مدد پیدا کنت۔ تو وت وہ یک بلائیں ایٹمی طاقت ہے، تئی واسطہ پرچہ مدد کیت؟ آ بھی سر عام کیت، جہاز کاینت، فوج کیت، بحری بیڑہ کاینت، سر عام۔ 59 اسلامی ملکاں بگو شما چہ کت کنت؟ اللہ رسول فرمائیں، آخری دور کہ بیت، گژنگ گندے چو کاسگ سرا پر ریچیت، ہمیں وڑا سجا کفر مسلمان سرا پر ریچنت۔ صحابہ حیران بوتاں، حیرانی گپے بی۔ آ دورے ہمے لیول حسابا، غیرت حسابا سوال ات۔ یا رسول اللہ، گڑا ای سجی مسلمان زنا کم با؟ اشانی تعداد زنا کم بیت؟ واجہ فرمائے، اشانی تعداد سک باز بیت۔ لیکن ای ہما ہارے سرے ہما، مطلب اشی کہ خس و خاشاک، ای ہما پلار و پتار، ای ہما گج و کپ، ای ہما آپ ءِ سبرے یک گجی ءَ چہ گیشتر شنی حیثیت ویلیو نہ بیت، شن کوئی ویلیو نہ بیت۔ یا رسول اللہ پرچا؟ واجہ فرمائے، حب الدنیا، دنیا ءِ محبت شنی جگرانی توکا پتری، دنیا ءِ محبت شنی چم و دل کم بند۔ اور دومی، و مخافت الموت، موت ءِ ترس، من ممیری، من ممیری، منی زندگی ببیت۔ ای دوئیں چیز، مرچی می دوئیں چیزاں مسلمان تباہ کتگ۔ حالانکہ اللہ رسول فرمائے، ذروت، جو اسلام جو چوٹی ہے، سمجھتے نا، جہاد ہے۔ تو اسلام جو عزت ہے، جہاد ہے۔ اللہ رسول وت جہاد نہ کت۔ 28 غزوہ واجہ شریک بوتا، 28 غزوہ واجہ وت جنگانی توکا بنفس نفیس شریک بوتا۔ مرچی میں مسلمان حالا بچار۔ نو کہ تو جہاد نہ کنے، مرگ و لازم، مطلب مردمارا شوق ہے نا، یک چیزے۔ نو مرچی نوجوان ون ویلنگ چے بلائی۔ تو کراچی دگہ جاگہ روڈاں برو بچار، موٹر سائیکل ءَ یک ٹیر ءَ چست کناں، ءَ بزگ سلنسر بنا لگی روگ ءَ کپگ و مرگ انت۔ نوجوان انچو کپگ و مرگ ءَ ون ویلنگ ءِ توکا۔ باز گندی لہتیں جنین آدم اوشتاتگاں چست کن سائیکل ءَ، اے کہ منا بزاں اے گلا انت۔ مرچی نوجوان ہمے چیزانی توکا ایں، چیزی نشہ ءِ توکا ایں، چیزی دگہ خرافاتانی توکا ایں، بس ہمے وڑا زندگی شری تباہ انت۔ اللہ ءِ راہ، اعلاء کلمت اللہ، جہاد ءِ واسطہ اشانا ہچ پرواہ داری نیست۔ تو منی عزیزاں، اگر ای وڑ بی تو چیش ہمینچکا تک پشت کپیت؟ نا، نا، وتی انتظار ببو۔ باندروچ وتی انتظار ببو، یقین بکن، ای ہما ظالم انت، ای توڑی ہمود تک بس کنت۔ ای مکہ و مدینہ اگر سر نبو گڑا بوش۔ ای مرچی ترا وتی سنگت کنگا کارے کشگ واسطہ۔ باندروچ تی بونڈم بال دنت۔ سمجھتے نا؟ ای چیا کہ وتی پالیسی سر چلنت۔ اشان وتی پالیسی واسطہ ہرچی کنگی بی کنا۔ سمجھتے ہیں نا؟ پالیسی کے ختم، مطلب جو نکل گیا تو کوئی جانتا ہی نہیں۔ پدا گڑا ہمے وڑ بی۔ سمجھتے ہیں نا؟ تو اے درو ہمے وڑ انت۔ لیکن اے رندا مارنت، مرچی نہ مارگاں اے گپ، رندا مارنت۔ تو بہرحال عزیزان گرامی، ما عرض کنگا اتوں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اگر کسی مطلب اشیں کہ حج مکاں، گنجائش بہ بیت، ایشی ءَ چہ باوجود حج مکاں۔ حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ راوی فرمائنی، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من لم يمنعه من الحج حاجة ظاهرة أو سلطان جائر أو مرض حابس فمات ولم يحج فليمت إن شاء يهوديا وإن شاء نصرانيا۔ کسے ءَ را ہچی مانع نیت، کسے ءَ را ہچی رکاوٹ نیت پہ حج کنگ ءِ واسطہ، نہ ظالمیں بادشاہی، نہ بیماری، نہ آرا مالی و اسبابی، نہ آرا دگہ مطلب اشیں کہ مشکلائی، بلے خامخا حجی نہ کت۔ نوں اگر اللہ رسول فرمائیں بلا عذر اگر یک مردمی آرا مال و زر و درو است حج مکاں، اے یہودی مری شر و نصرانی مری شر۔ اے یہودی دین سرا مری شر و نصرانی دین سرا مری شر، یعنی انچیں خطرناکیں گناہے۔ اللہ رسول اے گناہ یعنی کہ آما مثال پیش کت کہ اے وڑ بلائیں گناہے۔ پمیشا حضرت ابن عباس فرمانی، اللہ رسول فرمائے، من اراد الحج فلیتعجل، ہر کسا را حج ارادہ جلدی بکنت، جلدی بکنت۔ چیا؟ من اراد الحج فلیتعجل فانه قد یمرض المریض، چیا انسان بیمار بیت۔ وتضل الضالة، یک ٹیمے کہ مردم گمراہ ہم بی، سمجھتے ہیں نا؟ وتعرض الحاجة، انچیں مصیبت سرا کپاں، خرچ مصیبت کہ پدا رندا گڑا تو حج کنگی نہ بے۔ پمیشا تعجلوا، اللہ رسول فرمائے، تعجلوا الی الحج، حجا جلدی بکنے، فعلی فرصت۔ باز مردم چی گوشی، ما نوں جوان اوں، ما نوں حج بکی پدا ما وتی حجا داشت نکی، عجیبی یعنی شیطان پٹی وانیت۔ ترا کے گوشتا کہ زنا مطلب اشیں کہ تو حج کو، سمجھتے نا؟ پدا تو مطلب اشیں کہ نوں زندگی بھر دگہ گناہ نہ کنے۔ یہ وہ نہیں، نہیں، انسان گناہ پتلائیں۔ تو اگر حج بکنے بھی تو گناہ کت کنے۔ نوں گوشی من انتظار ہوں، من پیر کہ بی گناہ کنگے طاقت کہ منا نبی، نوں ما حجا رہی۔ عجیب یعنی شی پالیسی۔ تو اللہ رسول کدی نہ گوشتا کہ جوانی حج مکن کہ تو پدا وتی حجا داشت نہ کنے۔ بلے انسان گناہ کنت، گناہ توبہ است، اللہ پاک معاف کنت، این بہانہ نہیں کہ ما حج نہ کیں کہ ما پدا داشت نہ کیں، عجیبیں بہانہ بازی۔ تو بہرحال یہ چیزاں چی وتارا سک باز اجتناب کنگی، کسی آرا کہ اللہ پاک گنجائش داتا ضرور وتی حجا بکن اور فعلی فرصت پر وتی حجا۔ تو بہرحال دعا بکنیت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا اے حج سعادت نصیب بکن۔ اور یا نوں پارم جمع بوگا انت، سمجھتے نا؟ اشی توکا لازم وتارا کسی آرا کہ اللہ گنجائش داتا، بالکل اے مچی مقام دیمے سالا رہی، تو دیمے سالا زندگ ہو بے، دیمے سالا ترا کوئی گارنٹی است کہ تو نہ مرے؟ لہذا وتی حجا ضرور مردم بکن۔ نام در نیت، قراندازی تی نام نیت، آ دگہ گپی، بلے تو وتی کوشش بکن۔ تو بہرحال دعا بکن اللہ پاک مئے مدارس آباد کامیاب بکن، اللہ پاک عبداللطیف جان الجنہ کامیاب بکن، دعا بکن جہانزیب پنجگوری اور محمد زین صدیق خارانی اللہ شاں آباد کامیاب بکن، دعا بکن الہی بخش بزرگ، برادرم نور بخش، محمد انور، عطا شاد، احمد ابو اسامہ اللہ شاں آباد کامیاب فرمائنات۔ اللہ درسانہ دین دگنی راشوی ترقی عطا فرمائنات۔ دعا بکن اللہ پاک مئے مخیر حضرات معاونین آباد فرمائنات، کامیاب فرمائنات۔ اللہ آنی جملہ مشکلات پریشانیاں دور فرمائنات۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات۔ اہل خانہ اللہ آباد کامیاب فرمائنات۔ دعا بکنت مئے ہرچی کہ گوشداروکاں اللہ درسانی مغفرت بکنت، اللہ درسانی اہل خانہ را آباد کامیاب بکن، فلسطین اللہ مدد بکن، حماس مجاہدین اللہ مدد بکن، اسرائیل اللہ پاک نیست و نابود بکن۔ اے ذگری برادری واسطہ دعا کن اللہ اشان ہدایت بدن، دعا کن اللہ پاک مئے مریضان شفا بدن۔ اور دعا بکنت بھائی ذاکر چکانی مات مریض ہیں، بیمار ہیں، زیر علاج ہیں، دعا کن اللہ پاک آرا شفا نصیب بکن، اللہ آرا صحت و سلامتی بدن، جلد از جلد اللہ پاک آرا شفا عطا بکن۔ اور من چمدا چہ وتی بیان اختتام کیں، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.